ہمشیں گلیں راج مئے سفر جاری ایں، ما اورماڑہ ایں، اے ساعت دوانا اورماڑہ ما اے چکر نوکیں ہوٹلے داشتگ، پس میش گونک درست داشتا اور ما چارتا۔ اور دگہ وڑیں ہوٹلیا ہچ انتظامیہ نیستا۔ بلے شر غریبی ہوٹلے، بلے ایش کہ النجیب کوچ ءَ بایدیں کہ اے چیزا بچاراں کجام ہوٹل شرتریں، عوام ءَ بایدیں ریلیف بدیاں۔ اور ٹوائلٹ ءَ بچاراں، مثال چیزاں بچاراں، بایدیں شر بکناں کہ بلائیں روٹ اے، ہوٹل انتظامیہ ہم اے چیزا بچاری۔ اے عوام، اے ہمے عوام روت کیت ایں ہمدا، شمئے دوستانی رسک ہمدا ایں۔ بایدیں تی رسک احترام بکننت۔ اور بایدیں شریں شریں ہوٹل چیز، یعنی شریں سہولت جوڑ بکنن پہ عوام واسطہ۔ چے گشے شما؟ راستیں یا نا؟ اور اے مئے، منی ہیالا مئے ہمے لک پاس ایں، اگاں من غلط نہ آں۔ تو مئے سفر ہمشی جاری ایں دیم پہ کراچی شریف۔ اور ما یک شریں ہوٹلی ہم رویں داریں۔ بچکے ولاگ انو ایشی تی کنڈ ملیریں۔ ولاگ ایشی کہ ما بنائینتگا، ایر کتگا، گوں من گوں ہما ولاگ ہور کناں، گوں مشکل نہیں۔ شمئے کنڈ ملیر ءِ نظارگاں، چندے نظارگاں من کیپچر کتگاں پہ شمئے واسطہ۔ باز جوان آں۔ اور ایشی کہ بلائیں سرزمین بلوچستان، شہ دریا یا کوہ یا نظارہ، درو یک جاگہ شی۔ بلے ایشی کہ دست ناکساں کپتا، کسی پہ وت نگی۔ نہ بلوچ شی قدر ءَ زاناں، نہ ریاست زانت۔ باید قدر کنگ بوتیں، ملک نہ جنتی ءَ، بلے بس ملک ناپرسان انت۔ سا ہمیش بھائی مشورہ پیش داشت اور آخرکار مئے سافٹ ویئر پدا یوز کو، ما ہمشی کراچی ءَ سر بوتیں۔ تو مارا 1000 روپیہ صدر ءَ رسینتیں۔ آ وڑا گران گران ایشی ہمے نیٹ سرا بگری اور وش کاری۔